ھاكىمىيىتى يىللاردىن بۇيان شەرقىي تۈركىستاندا مائارىپ تۈزۈمىنى ئۆزگەرتىپ، ئاتالمىش قوش تىل مائارىپى نامىدا ئۇيغۇر تىلىنى چەتكە قېقىپ، خىتاي تىلىنى ئاساس قىلغان ھالدا ئوقۇتۇش ئەندىزىسىنى شەكىللەندۈردى. ئەڭ يېڭى ئۇچۇرلارغا ئاساسلانغاندا، باشلانغۇچ ۋە ئوتتۇرا مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ خىتايچە پاراڭلىشىشى كېرەك بولۇپ، ئۈچ سۆزدىن ئارتۇق ئۇيغۇرچە گەپ قىپ سالغانلار ئۇدۇللا يىغىۋېلىش لاگېرىغا ئەۋەتىلىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، مەكتەپلەردە بۇرۇنقىغا ئوخشاشلا ئۇيغۇر مەدەنىيەت ۋە ئۆرپ-ئادەتلەرگە سىمۋول قىلىدىغان ئەدەبىي ئەسەرلەر ۋە مەدەنىيەت-سەنئەت پائالىيەتلىرى مەنئى قىلىنغان. 2019-يىللىق ئاسىيا لوڭقىسى پۇتبول مۇسابىقىسىنىڭ چارەك ھەل قىلغۇچ مۇسابىقىسىدە ئىران 3:0 نەتىجىسى بىلەن خىتاينى يېڭىپ، يېرىم ھەل قىلغۇچ مۇسابىقىسىغا كىردى. مۇسابىقىدە ئىككىنچى توپنى كىرگۈزگەن ئىران دۆلەت كوماندىسىنىڭ تۈرك پۇتبول ماھىرى سەردار ئازمۇن مۇسابىقىدىن كېيىن بەرگەن باياناتىدا، بۇ توپنى شەرقىي تۈركىستان خەلقىگە ئاتىغانلىقىنى بىلدۈردى. مۇسابىقىنىڭ 31-مىنۇتىدا كوماندىسىنىڭ ئىككىنچى توپىنى كىرگۈزگەن دۆلەت كوماندىسى ئەزاسى سەردار ئازمۇن خىتاي ۋارتاسىغا كىرگۈزگەن توپنى مەزلۇم شەرقىي تۈركىستان خەلقىگە ئاتىدىم، دېدى. زەيتۇن بۇرنى قېرىنداشلىق مۇنبىرى شەرقىي تۈركىستاندىكى زۇلۇملارغا قارشى يۈرۈش ۋە ئاخبارات ئېلان قىلىش پائالىيىتى ئۆتكۈزدى. زەيتۇن بۇرنى قېرىنداشلىق مۇنبىرى 15-ئىيۇل شېھىتلەر مەيدانىغا يىغىلغان خەلق بىلەن بىرلىكتە 58-نومۇرلۇق كوچىنى بويلاپ ئامبار ئاپتوبۇس بېكىتىگىچە كەلدى ۋە بۇ يەردە بايانات ئېلان قىلدى. قوللىرىدا كۆك بايراق كۆتۈرۈۋالغان نامايىشچىلار تەكبىر سادالىرى بىلەن بىرگە خىتايغا قارشى شوئارلارنى توۋلىدى. ئۆزبېكىستاندىكى تۇنجى ھەربىي ئىنستىتۇت پايتەخت تاشكەنتتە دۆلەت رەئىسى مىرزايېۋ تەرىپىدىن ئېچىلدى. يەرلىك تاراتقۇلارنىڭ خەۋەر قىلىشىچە، يېڭى قۇرۇلغان بۇ ئورگان ئالتە ساھەدە تاكتىكا سەۋىيەسى بويىچە تەربىيەلەش ئېلىپ بارىدىكەن. بۇ ئىنستىتۇت مۇھەممەد ئەل خارىزمى نامىنى ئالغان تاشكەنت ئۇنىۋېرسىتېتى ئۇچۇر ۋە تېخنىكا بۆلۈمى ئاساسىدا قۇرۇلغان بولۇپ، ئوقۇش مۇددىتى 2 يىل. ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئو بارلىق دۆلەتلەرنىڭ پۇل مۇئامىلە سىستېمىسىنى مادۇرو ھۆكۈمىتىدىن ئايرىشىنى ۋە ۋېنېزۇېلا خەلقىگە ئائىت مۈلۈكلەرنى دۆلەتنىڭ رەسمىي دائىرە قىلغۇچىلىرىغا تاپشۇرۇشىنى ئۈمىد قىلىمىز، دېدى. يەنە بىر تەرەپتىن، ياۋروپا ئىتتىپاقى ئەگەر ۋېنېزۇېلادا سايلام ئۆتكۈزۈلىدىغانلىقىنى ئېلان قىلمىسا، پارلامېنت باشلىقى ژۇئان گۇئايدونى ۋاقىتلىق پىرېزىدېنت دەپ ئېتىراپ قىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. ۋېنېزۇېلا تاشقى ئىشلار مىنىستىرى ئارىزا ياۋروپا ئىتتىپاقىنىڭ سايلام چاقىرىقىغا قارىتا، ھېچكىم بىزگە قاچان سايلام ئۆتكۈزۈلىدىغانلىقىنى ئېيتالمايدۇ، دېدى. ياۋروپا ئىتتىپاقى تەرىپىدىن تەييارلانغان ۋە ياۋروپا كومىتېتىنىڭ كۈن تەرتىپىگە كەلگەن بىر قانۇن لايىھەسىدە سەئۇدى ئەرەبىستاننى ياۋروپا ئىتتىپاقىغا تەھدىت شەكىللەندۈرگەن 16 دۆلەت يەر ئالغان بىر تىزىملىككە كىرگۈزۈش تەشەببۇس قىلىنغان. ھەرقانداق بىر دۆلەت بۇ تىزىملىككە كىرگۈزۈلسە، ئۇ دۆلەتنىڭ ياۋروپا ئىتتىپاقى بىلەن بولغان مالىيە مۇناسىۋەتلىرى بىر قاتار ئاۋارىچىلىقلارغا دۇچ كېلىدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ دۆلەتلەرنىڭ ياۋروپا پاي چېك بازىرىدا پائالىيەت ئېلىپ بېرىۋاتقان شىركەتلىرى قاتتىق كونترول قىلىنىدۇ.